مون کي خبر آ ته تون جنت ٿي کٽين، پر توهان سڀ گڏجي جيڪو منهنجي لاء دوزخ جو ٻارڻ ٻاريو ٿا نه، انهي کي منهن ڪير ڏيندو؟ پيرن هيٺان ته تنهنجي زمين کي ٽرامون ڪيو آ قدرت واري، انهي ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ اڇو منهن آ منهنجو، جو سڄي دنيا ڇڏي تو جهڙي مڪريل سان شادي ڪيم. ٻڌين ٿي نه امان، ٻڌ سڪل سانڊري جا لفظ، مان مڪر ٿي ٿيان. ڀلي ماڻهو سڪرات ۾ هجي پر هن سانڊري سڪل کي لڳندو ته اها مڪر ٿي ڪري پئي. اڙي جڏهن پنهنجي جيء کي لڳئي نه پوء خبر پوندئي، خبر پوندئي. جيڪا منهنجي جيء کي لڳل آهي نه اهڙي ته دشمن کي به نه لڳي. ڇورو چور ٿي ويو، رن مڪر ڪيون کٽ تي ويٺي آ ۽ ڇوري منهنجو چوڻ وٺي ئي ڪونه ٿي. هاڻي سالو ڪري ته ڪري ڇا؟ گهر جي ڪري يا ٻاهرين ڪم ڪار جي ڪري؟ بابا، گهر جي ڪم ۾ ته مان هٿ ونڊرائيندي آهيان، ڇا ٻاهر جو به ڪم مان ڪري اچان ڇا؟ جيڪو گهر جو خرچ آ، اهو ته ادا پورو ڪيو ويٺو آ. ڇوري کي ڪمدار ان جي ٻوري ڇا ٿو پهچائي؟ توهان سمجهو ٿا ته سڄي گهر جو خرچ ٿو هلائي.